مدرب فريق الرجاء الرياضي. دعوة سي كامل، سي كامل كيف تلخص المقابلة؟ بسم الله الرحمن الرحيم. خص نقول شوط بشوط، قلنا يمكن البداية كانت نقطة تعليق المباراة كانت أفضل من الرجاء، احنا اللي وصلنا للمرمى تاع فريق الخصم، لكن فريق الخصم كان سي بلون اوفونسيف معناتها حركي، معناتها نقولوا احنا تري موبيل في وسط الميدان تاعنا، تعلقنا شويه سيرتو بالتحركات تاع زوج الظهر اليمين واليسار. احنا درسنا الفريق، عرفنا انه الزياده العدديه في المنطقه الهجوميه تكون ديما من الاطراف بالنسبه للرجاء، سيرتو هاي اليسار اللي يعطي حلول اضافيه الفريق خصوصا في التسديدات ولا في التمريرات العرضيه. مسدين الملف، يمكن الخطا الوحيد اللي كنا فيه في الشوط الاول هو اللي جاب الهدف. كالعاده الكره ثابته نتاع الفريق، نقولوا احنا اللاعب العربي ديما ما يهتمش بالكره الثابته، يقول ديما بالنسبه لي الكره المتحركه هي ديما اللي ينتبه لها اكثر من الكره الثابته. نقولوا خطا قبلنا عليه هذا الشيء. نقولوا الشوط الثاني نقصنا من المساحات اللي كانت موجوده في ظهرنا، طيحنا البلوك اكثر، حاولنا نسدوا لي زانترفال اللي كان يلعب فيها الفريق الخصم، خصوصا مبيدي اللي كان يتحرك ديما في ظهر ليبيبو نتاعنا، وقفنا ليه لاعب اللي ما خلاوش يتحرك. الريتم تاع الفريق الخصم طاح خلال الشوط الثاني، وكنا عارفين هذايا انه الرجاء يبدا، والفريق اللي في كره القدم معروف فريق يعطيك شوط ما يعطيكش شوط ثاني، يعطيك شوط ثاني ما يعطيكش يعطيكش 100%، يعطيك فتره بفتره، وهذا هو احنا في لي مومون فور تاع الفريق حاولنا انه نمتصوا شويه القوه الهجوميه نتاعنا، كنت عارف اللي ضيع ديما احنا ضيعنا العديد من الاهداف، ولا هذيك الظروف. احنا طموحاتنا مش نربحوا الرجاء، طموحنا انه نحافظوا على المكانه نتاعنا، قاعدين نبنيو في الفريق. شفنا اليوم بالنسبه لي انا دو زاكسيو اللي هما ربيعوبري وتراوري اللي اول مره يلعبوا مع بعضهم في الدفاع، قول انا المشاكل الدفاعيه اللي كنا نعانيو فيها على مستوى عمق، يمكن تو مازالت الاخطاء الفرديه لازم ناكدوا عليها. هذا هو بالنسبه لنا الاوبجيكتيف، ماهوش انه تربح الرجاء، الاوبجيكتيف انه تحضر الفريق للمرحله القادمه ان شاء الله. ان شاء الله. دونك مرة من الاسئله مع مدرب فريق الطيف وبعد ندور مختص. Si Fleury, est-ce que vous aviez une idée sur le Raja avant de venir? Raja. En principe. اللي داخل المغرب باش يخدم ماشي حتى فريق ما يعرفش الرجاء والوداد، معناتها الرجاء والوداد هذوما من الفرق المعروفين. عندي ست سنوات ما دخلتش المغرب، لكن نعرف الصالحي، نعرف كروش اللي كان يلعب في تخريب بعد جديده، ونعرف العديد من اللاعبين، معناتها ما بيدي اللي كان في جديده وتحاول مشى للرجاء، وقول اللي عنده مده في الرجاء، العصري اللي كان في الجيش ثم انتقل ورجع، نعرف عندي فكره. لكن حتى المباريات نشاهد قبل ما نعمل مباريات، نعمل ريزوناج تاع الفريق نشوف ونعرف قوه الرجاء. ما تنجمش تطلب من فريق قاعد يتغير الجلد نتاعو من 100%، لانه قاعدين حتى في حتى في الاماكن نتاع الملعبيه. احمد بالرحمه سدرها بالجوش، لعبناها جوار كولوار دروا باش يوقف كروش، لانه نعرفوا يلزمك ان كاليبر ديفونسيف باش لازم توقف الملعبيه. لكن كما قلت ونعاود، انت قاعد تتعامل مع المباريات بالاليات اللي موجوده عندك. تعرف فريق مش من صدفه انه يلقى نفسه معناتها يتخبط في المراتب الاخيره، يلزم هذه الخدمه برشا، يلزم انتدابات في حجم الفريق ينافس باش يحتل المرتبه. لكن نعرف اغلب الفرق، نعرف خميسات وشفنا خميسات لعبنا فوزنا، ونعرف خميسات كيما لعبت هي لعبناها احنا، طيحنا البلوك قعدنا نستناو فيها. معناتها اغلب الفرق نعرفهم، لكن يلزمنا الوقت باش نحضروا لاعبيتنا، لانك تعرف فرق ولاعبيتك مازالوا مش حاضرين، ما تنجمش تعمل حاجه. تفضل. سي زوري، انتقلت حديثا للفريق شباب اطلس قنيطره، واش التركيبه البشريه اللي تتوفر عليها الفريق قادره باش تسير هذه البطوله اللي تنخافوا منها بطوله قويه؟ اول حاجه انا غير نجرح في الملعبيه، معناتها
اي لاعب ينجم يقدم اضافه في فريق ينجم يقدم في فريق ثاني، يعني مش بالضروره ما ينجحش في شباب التصنيف راه معناتها ما ينجحش في نادي ثاني، بالعكس الملاعب في بعض الاحيان ما يتاقلمش مع المجموعه اللي موجوده، ما يتاقلمش مع المدرب، ما يتاقلمش مع الجهه، ما ينجمش يقدم اضافه. وشفنا اغلب اللاعبين، شفنا حتى في الدار البيضاء فما لاعبين يجيو ما يتاقلمش مع الاجواء نتاع الفريق، لكن في الفتره الحاليه احنا قادرين نغيروا، لانه اللاعبين اللي جاوا كما قلت نعاود مانيش في جرح فيهم، لكن ما قدموش الاضافه، لانه تشوف فريق نتائج وعدد الاهداف اللي قاعدين يتسجلوا يلزم قطعين الفريق، خصوصا من اليات من الاشياء العاديه في الفرق اللي تطلع من الرابطه الثانيه من الدوري الثاني للمحترف، يلزم تزوج على اللاعبين عندهم الاكسبيرينس، ويمكن هذا هو اللي ما صارش في خنيفة، لانه يلزم يكون عندك لاعبين من طينة التوبري التحماني اللي يلعب في الماس، التحماني يلعب في الماس، يلعب معناتها ديتفيز روبري رجاء طنجة، معناتها سلام، معناتها عنده الخبره نتاع المحترفين، ان شاء الله ربي يوفقه. ان شاء الله. تعاقدتي مع شباب اطلس حميره، انتقدتي واعي بان عندهم مشاكل من ناحيه اللاعب الباقي شبان حتى المراتب الاخيره، واش هذه مغامره؟ ولا تحدي؟ شوف في كرة القدم عمرك ما تختار وضعية، الوضعية اللي تفرض نفسها عليك، لأنه إذا مدرب باش يختار كان يشتغل من أجل مراتب مشرفة، سامحني مسيو ما كانش ينجم ياخذ رجاء، لأنه رجاء كان حتى المراتب الأخيرة، ما يضحيش باسمه، لكن الكرة تفرض عليك أنك تاخذ فرق في وضعيات صعيبة، وهنا أنت لازمك تقدر الإضافة، كان نجحت، سئل ما نجحتش، لكن ماكش انت تختار الوضعيه، انت تتحط في وضعيه هذه كره القدم، ما تنجمش تاخذ فرق الكل في المغرب ماشي اللي تلعب على البطوله، فما فرق تلعب على البطوله، في فرق تلعب من اجل احتلال المناطق المشرفه، لكن ما نفرضوش الوضعيه بالشكل هذا، نخدموا وكيما شفنا الرجاء مع مسيو روما، فما نكس في الوراء، فما المراتب الاخيره شفنا ماشيه تمشي معناتها لافونس في الترتيب، وان شاء الله احنا جينا عملنا 3 بوان. ومش كما قلت لك احنا لوبجيكتيف سي نربحوا لي كونكيرون ديريكت نتاعنا، الخميسات ربحنا، سي كان ربحنا تطوان وخسرنا الخميسات، راهي تطوان راهي الخميسات عندها 14 بوان وحنا عندنا 11 بوان راهي خير منه، لكن كي ربحنا كونكيرون ديريكت سي 6 بوان وحنا عندنا 11 وهو قاعد عنده 11 ونقعدوا ديما تراب ناكوك بلي في حجم. تفضل مشوا مع اخر سؤال. تفضل العفو عن جريده اخبارك المغربيه سي زواري، كنشوف فريق متراجع شيئا ما الوراء وسط ميدان الملو وغياب وتمويل العمليات، هل كان قدوم الفريق البيضاء هو الحصول على نتيجه التعادل؟ وشكرا. رزي كون واقعي تلعب ضد الرجل وسيكل الربح يجيب الربح بالنسبه للرجل، سيكل بوزيتيف وانت قاعد تحضر في فريق، لانه قلت لك احنا فما ملاعبين اليوم لعبوا يمكن اول مره يلعب في استاد محمد خمسه، اول مره كوريا اللي جبناه من جوليبا المالي اول مره ما يعرفش المغرب اول ماتش يلعب، نتصور ما نجمش نفتح اللعب، لكن احنا كنا اقرب، نشوفوا البيلون تاع الماتش احنا في الخمس دقائق سبع دقائق الاولى وصلنا مرتين الكاش مرتين ما سجلناش، يعني مش بالضروره لازمك تلعب الهجوم باش تربح، باش تلعب الهجوم لعبنا الهجوم ضد تيتوان خسرنا، وقت اللي تيتوان ما لعبتش كيف احنا لعبنا اللعب تاع تيتوان وهي لعبت لعب معناتها اخر مش اللعب تاعها وخسرنا 4-0، لازمك تتعامل مع الوضعيه اللي عندك، تلعب ضد رجاء كاليبر كبير ما تنجمش تفتح اللعب تقعد تستنى، ووصلنا لكن ما سجلناش، كما قلت لك لوبجيكتيف ماهوش تربح الرجاء، يتحضر فرقه وان شاء الله يجي بخير ان شاء الله. كوتش شكرا للتدخل. صح شكرا جزيلا. صح دونك رجعنا مسيو روما. مسيو روما بونسوار. دونك كوم دابيتيد اون دوزيام دو ماتش اون باس لا كيستيون. بونسوار. افون دو ريبوندو جو دوا سويتي تو لو موند اون بون اني افيك سانتي. Toutes les choses que vous aimez, pour vous et votre famille. Alors, sur le match, c'est très simple. Je pense que c'est une bonne victoire contre un adversaire très digne qui vient ici pour jouer le ballon et qui donne plus de value à notre victoire. Et on termine le premier tour avec une victoire, c'est très important pour donner un jour de repos aux joueurs.
retourner aussi avec la rage, l'ambition et l'humilité qu'on doit avoir toujours. Mais c'est ça, c'est intéressant. Je pense que c'est un match clair, une victoire bonne, une bonne victoire. Il y a parfois de bon football, c'est que le public aime. Et c'est ça, c'est ça. Merci beaucoup, Solo. Monsieur Romain, vous avez le plaisir de conduire le Raja deux ans contradictoire, mais actuellement c'est dans le stade de professionnalisme. Comment jugez-vous cette expérience, surtout après la fin de Fazal? Comment jugez-vous cette expérience? Vous avez le plaisir de conduire le Raja deux ans contradictoire, mais actuellement c'est dans le stade de professionnalisme. Comment jugez-vous cette expérience? C'est bien, c'est très bien. Le Raja aussi grandir comme club aujourd'hui. Nous sommes bien sûr que pour aller au professionnalisme au plus haut niveau, il manque beaucoup de choses. Mais le Raja a fait un grand effort pour comprendre qu'est-ce que c'est le professionnalisme, qu'est-ce que c'est l'avenir comme professionnel. Et les joueurs aussi. Les joueurs doivent comprendre qu'être professionnel, c'est pas la même chose qu'être amateur. Mais il y a une chose. Parfois, je trouve personne le titre de professionnel, ils sont amateurs. Et parfois, il y a des amateurs qui sont professionnels. Et ici, au Maroc, je regarde ça. Monsieur Romain, nous avons remarqué que le Raja a repris quand même la joie de jouer, la joie de gagner aussi. Mais il y a beaucoup de gâchis dans votre jeu. Qu'est-ce que c'est gâchis? Le gâchis et le déchet. Il y a beaucoup de passes ratées, beaucoup de déchets. Bien sûr. Aujourd'hui, il y a beaucoup de passes ratées, c'est vrai. Je suis d'accord. C'est une chose. Aujourd'hui, nous avons regardé plus de passes ratées que comme. Ce n'est pas normal, c'est vrai. Je suis d'accord avec vous. Sur Mabo, nous avons remarqué aujourd'hui l'intégration d'un joueur de sport, Walid Sepa. Je crois que vous avez commencé à intégrer les joueurs de l'équipe espoir depuis le Mokaddem lors du match contre le WAC. Est-ce que ça rentre dans la nouvelle stratégie de l'équipe? Est-ce que finalement vous avez décidé que la stratégie de recrutement n'était pas très positive pour le Raja? Non, pour justice, vous devez dire que ce n'est pas aujourd'hui le premier jour qu'il joue. Il a déjà joué avant, si vous vous rappelez. Et Walid Sepa est toujours avec moi. Et ici, et même avec pour la presse, j'ai dit que j'ai trois joueurs dans mon effectif que je compte. C'est Mustapha, Spari et le jeune Silver. J'ai dit, il y a d'autres qui sont à travailler maintenant avec moi sur le travail orienté, c'est M. Pascal, Atouche et aussi Fkaloum. Ils sont là à travailler avec moi. Mais ce n'est pas seulement maintenant, même avant que j'étais au Raja, on fait ça. On travaille. Il y a. C'est un jeune, avec la qualité. Bon. Mais il doit apprendre. Savez-vous que c'est très facile de faire le lancement d'un jeune pour dire à tout le monde, oh, je suis un ancien jeune. Mais c'est le problème. Le problème, c'est le jeune donner confiance au jeune pour être un joueur de l'avenir. Et parfois seulement pour faire histoire, pour faire des numéros. En fait. Non, mais il y a Spar, c'est un joueur que je compte. Attention, au même, maintenant, au même niveau que les autres. Et il est un jeune d'espoir, heureusement pour nous, c'est-à-dire qu'il y a un travail qui donne des fruits, mais je compte avec lui comme les autres. Un jour, peut-être, vous allez regarder lui commencer un match, sans aucun problème. Parce qu'il a du talent, il a de la rage, il a de la volonté, et aujourd'hui, il a joué un peu de temps, mais vous avez regardé comme avec maturité, comme un adulte. Bien sûr qu'il est à travailler très bien, lui et les autres jeunes et les autres joueurs de Raja. Et je félicite les joueurs de Raja
parce que si vous vous rappelez, il y a 5-6 matchs que nous sommes ici à parler quand nous avons changé les choses seulement avec le travail, la volonté, la conscience des joueurs et aussi la fierté d'être et porter un maillot comme le rage. هل أصبح مسير روما ومرتاح من الناحية الهجومية وكذلك أداء اللاعبين بعد النتائج الجيدة؟ non, je suis un coureur.